السلام علیکم، گلیں راج مراگش وشیں سہب ءَ گوں من کائنات فقیر محمد یک برے پدا شمئے ہزمت ساڑیاں۔ وش اتک کناں گلیں راج ءَ یک نوکیں روچ، یک نوکیں سہب ءِ تہا۔ سجاں چہ پیش اللہ تعالی ءِ لک منت ءَ گریں کہ مارا شمارا یک نوکیں روچ، یک نوکیں سہبے داتا۔ انچو کہ قدرت ءِ نظام مارا سکین دنت، ہمک روچ، روچ در کئیت شپ ءِ تہاری ءَ گار کنت اور مارا شمارا ہمے سکین رسی۔ مئے ہرچ واری ءِ پشتا یک وشی است۔ گلیں راج، انچو شما سرپد ئے، ہمک روچ، ہمک سہب ما وتی مراگش ءِ بندات کنیں، جتا جتائیں پڑا چہ ہمگرنچیں مہماناں دعوت دیگ ءِ جہد ءُ کوشست تاکہ مراگش جوان بگوزی۔ یک جوانیں سرپدی مارا شما تک سر بہ بی۔ بلے مروچی جمعہ وشیں روچے، اولا کل مسلمانانا، کل مومنینانا جمعہ وشیں روچ باز باز مراد بات۔ کوشست بکنے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم سرا گیش چہ گیش درود پاک روان بدی اور سورہ کہف الم بوانتا۔ بلے مروچی مئے کرا مراگش ءَ کہ ہما منی ہمراہدار ساڑی انت، شما زانت کنے کہ منی دیم ءِ بچکند گوشی کہ منی گما کئے ہمراہدار بیت کت کنت، منی گما مہلکہ ہمراہدار ایں، مہلکہ ءَ وش اتک کنیں مراگش تہا کہ اتکا بہر زرتا۔ مہلکہ یکش ءَ کئیت مارا کمپنی دنت، بلکہ مراگش ءِ بہر انت کہ مہلکہ ءِ ہمراہداری ہم مئے گوما کہ استے وشی ءِ نیمگا مارا بارتے، پروگرام سک وش اور جوان بیتے۔ اور ہما وہدا مہلکہ کئیت من سرحال ایر کنگ ءِ ضرورت نہ کپی، پرچہ کہ مئے گپ انچوش آں کہ سرحال ءَ چہ دور کاینت۔ بہرحال مہلکہ ءِ نیمگا مراگش ءَ دیما بریں۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کائنات چون ئے تو؟ الحمدللہ ملی، من وش آں، تو جوڑ ئے؟ الحمدللہ، منی نیمگا چہ سجے گلیں راج ءَ را جمعہ ءِ روچ باز باز مبارک بی۔ اور وتی خیال ءَ ایر بکنیت، وتی خیال ءَ نیر مکنیت، لاسٹ ءَ گوشاں۔ بلے ہمشی کہ درود پاک بوانتاں اور انچو کہ کائنات ءَ گو سورہ کہف ءَ الما وانتاں۔ او پہ ما ترجمہ بوانت تاکہ شما سرپد بہ بئے کہ رب العالمین شمئے احکامات چے کہ استے جاری استا۔ من مہلکہ ءِ نیمگا، ما مہلکہ ءَ اولا مروچی جست کنگ لوٹاں۔ مرچی پدا تو منی انٹرویو گرے؟ ملے تئی انٹرویو وابی میں ایکسکلوسیو انٹرویو زیرگے مرچی تئی۔ اچھا۔ چہ کسانی ءَ لے کر مہلکہ بلوچ تک ءِ سفر تئی۔ باز بیکاریں سفرے۔ یار لیکن مردم زانگ الم لوٹاں۔ کائنات انچو تو من جلا جست کو کہ ترا تئی کسانی دوست بی، ترا تئی کجام اے ایج؟ یک زندگی من اے سوال ءَ بھی ایر کناں۔ ہرچ کالر کہ مارا کال بکا، آ لازم مارا بگوشی کہ آئی ءَ وتی زندگی کجام فیز دوست بیتے۔ یا اگاں آ وت زند ءِ فیزز آناں چاری کہ زند چون گوزگے، جیسے کسانی ہے یا چہ پد مردم کمو نوجوانی کپگ ءَ، پدا جوان بی، پدا اے نیمگ ءَ چہ رند آئی ءَ یک ادھیڑپن کئے، پدا بڑھاپا۔ مطلب اے فیزز آ مختلف زندگی ہے کہ شمارا کجام فیز زیادہ وشتر لگی اور جوانتر لگی تھی۔ تو مہلکہ، من جست کنگا تا مہلکہ اور مہلکہ عجیب جواب دات، لوٹے شمئے دیما ہم بجاں۔ کسانی وہ درستاں وش بی، ترا پرچہ دوست نہ بی؟ اچھا، منا واقعی وتی کسانی دوست نہ بی، چہ کہ کسانی ہے من نزاناں من وتی کسانی چیا دوست نہ بی۔ من واقعی وتی کسانی، من پدا اگر کہ گوشی کسان بیگ لوٹے، گوشی نا۔ من صحیح ہمے ایج ءِ توکا۔ بلے چے سبب بیتا، یوکا بیتگے، کس لیب کنوک نہ بیتا، چے ریزن بیتا؟ بی لاتے چک استاں، منی وتی فرینڈز استاں چو اکلوتا ہیں، مطلب، آ یعنی نہ برات نہ گوار، یوکا زند گوازینگ، آ گوشاں من کسانی ءَ پدا مرویں۔ اچھا، کسانی ءَ جو بیتا، مئے جو لوگ بیتا، باز سختی بیتا مئے لوگ ءِ توکا۔ اچھا۔ اور انچو کہ پیسا کو مئے یکے گوارے بیتگا۔ ہاں۔ اور یکے گوار ءَ منی برات ءَ انچو کتا نا کہ من ایشی کرا بھی رواں خراب باں، ایشی کرا بھی رواں منی برین واش بی، ایشی کرا بھی رواں منی نیچر چینج بی۔ انچو من پیسرا یک پری گو کہ آئینا گوشت من نیچر چینج مبی۔ تو آئینا من لوگے توکا بند کتا اور مطلب بند کتا، منا لوگے توکا ہر سہولتی ملتا، من ایک باز لاڈلی جنکی بیتگا، مطلب منی سالگرہ، منی میتگے توکا انچیں سالگرہ بیتا کہ سجی مئے خاندان، مئے میتگ ورگا دعوت دیگ بیتا۔ ماشاءاللہ۔ اور منی ابا ءَ بارے منی کالانی توکا پیسہ مات پتا کال کتا بیتا نا۔ تو انچو ما، انچو بزاں چی بیتگا، لیکن ہمشی کسانی توکا جو اشانا منا باز پیار داتا، جو باز یک پروٹیکٹیو بیتگا خود زیادہ ہی۔ منی انچو بیتا کہ لیب ءِ عمر بیتا، من کسانی ءَ منی یاد ہی کائنات یک رندی من نشتگے تا، منی کرا لیبوک باز بیتگا نا۔ اور مئے میتگے دگہ چکاں چی منی کسانی ءِ لائف اگر تو بچارے، یکدم باز بیتا۔ تو چک منی کر نیاتکگا لیبا تو من اشانا لالچ داتا، شما اے لیبوکا بزیرے بیایتا نا، منی من لیب بکنیتا نا۔ آواں نا اکیلا پن جو اچو ایکسٹرا پروٹیکشن ملتا، آئی وجہ چہ تو کجا نہ کجا ما تنہائی شکار تنہائی شکار بیتگا۔ پدا من استے، پدا چی گوشتگ، یا اللہ، اے لیبوک سجے اشانا بہ ملنا، ایشانی ڈنے روگ منارا بھی ملی۔ تو میں اے دعا بھی کتا۔ اور کسانیا منی جو سنن چی بہترین فرینڈ یکے تو منی وتی جند بیتن، چونکہ پیسرا گو، اور دومی میں شتگا چتا چاند دے گو ما بر کتا، ترا پتہ؟ واو۔ من انچو لگتے چاند بھی منی مابرے، اے آدینک بھی منی مابرے، اے دیوال بھی، مطلب یک آوازے من اتکا اور آواز باقاعدہ منی وتی آواز، بری کئی آواز بیتا۔ لیکن من انی جو مزن بیتا، جو من باشعور بیتا، جو من دنیا ءَ در اتکا، من فرینڈشپ کو جنکانی ما من چارت، من باز شری فرینڈ آں، منا باز شری فرینڈز ملت کاں۔ اور من وتی نیچر سرپد بیتا، تو اے لائف منا زیادہ دوست بی۔ اچھا، اسکول لائف ءِ حوالے ءَ لازم جست کناں۔ اسکول ءَ چونیں زندگی بیتا؟ باز بیکارے۔ انچو کہ من گو کہ من لاڈلی بیتگاں۔ ہاں۔ تو منی پتا ہمیشہ گوشتا کہ فیل بے 100 روپی، پاس بے 50 روپی، من کہ کسی۔ انا، اے منی پتا منی باقاعدہ ہبر گوشتا نا، فیل بے 100 روپی، پاس بے 50 روپی۔ تو ما گوشتا فیل بیگ باز مزنیں ہبرے۔ مئے میتگ ءَ انگت ءَ کہ ماسی استی، من گوشی، مالک ءَ پہلا چکی بیتا نا، رپورٹ کارڈ گون بیتا، من فیل آں۔ من فیل، منی کلا فیل بیگ باز شری ہبرے بیتا نا۔ مطلب منا فیل بیگ کوئی خراب نہ لگتا کسانی انچی نا۔ تو ابا ہمے سمجھینتا۔ وانگا ما پشتا بیتگاں، باز پشتا بیتگاں، چیا کہ منا وانگے توکا من توجہ نہ بیتا۔ منی ابا گوشتا بلے روتے کمو مردمانی ما ہبر، منی لائف، منی کسانی ایک دم ڈفرنٹ بیتا۔ باقی چکانی نسبت ایک دم الگ لائف۔ الگ، نہ وانگے توکا سختی، نہ کو جو چیز ایشاں سختی کنگ لوٹتگا، آئی توکا کوئی سختی نہ۔ جو چونکہ لاڈلی بیتگے آئینا ایک جولی ماحول تئی گوما داشتا بیتا، انچو۔ باز، منی پت منی باز شری فرینڈے بیتا۔ مطلب من منی ابا نشتگی، ما ہر ٹاپک بحث کتا، ما جنگ کتا یک دومی گوما، اور کدی کدی ما اگر شتگا نا، منا چا الاؤ نہ بیتا کہ ما بینچ، ما وتی ماسی زیان لوگا کسی لوگا ہی برواں۔ تو مطلب اے ما انٹر ایتا، مطلب گریجویشن انٹر ہمے لائف توکا گوش گیا۔ تو منی پت منی ما باز اٹیچ بیت۔ تو منی پت، منی ابا انچو گوشتا کہ بس ڈنا مرو۔ منی یک کزنے بیتا، ما اے لوگا شتگاں، گڑا بار بار منا فون اتکا، باقاعدہ ما کالج ءَ بیتگاں، جب منی موبائل آف بیتا، تو منی استی ابا ءَ باقاعدہ منا فون کتا، چی آف کتا، بٹ ٹیچر منع کنگایاں، چی بگو منی پتے فونی۔ یک رندے کائنات من بگشاں نا، جی، جی، بالکل، بالکل۔ شتے حیدرآباد ءَ، وتی بابی لوگا۔ حیدرآباد ءَ پجتا منی ابا ءَ منا کال کنگ اسٹارٹ، اسٹارٹ۔ اچھا، من موبائل چارج ءَ ایر کتا، پدا منی ابا ءَ آئینا کال کتا، شپ کو موبائل جست کن، پتی تی بوائے فرینڈ ہی کئیں؟ منی ابا ءَ، منی ابا بالکل اٹیچ بیتا منی گونا، من آئی گوما باقاعدہ ما یک دومی گوما اگر نہ ملتی، ما جنگ نہ کتا، مارا وش نہ بیتا۔ مئے فیورٹ پروگرام یکی بیتا، ما چارتا بگ باس چارتا، کدی ما انڈین آئیڈیل اورا چارتا، آئی الگ فیورٹ بیتگا، منی الگ باز محبت بیتا، یعنی بانڈنگ باز اسٹرانگ بیتا۔ جنگ بھی باز کتا تی ابا گوما من۔ یار، تو وشی بانڈنگ بھی۔ ویسے جنک چک زیادہ تر پتے گوما اٹیچڈ بینتی۔ اور مات جو استے تی بچکی چکانا لاڈلا داری تی نا۔ انچوشے۔ حالانکہ مستر بیان بھی پدا انچو کہ جنک سیر کنا نا، ما یہ چیز نوٹ کتا۔ پدا ماتے شرے دزگوار بنا۔ ایشی چے ریزن ترا جا کہتے؟ یار، مات پت انچوشاں اگر بچک سیر کمی مات پتانی نیمگا اگر شرے بچک فرما برداری بیت، مات پتانی نیمگا زیادہ سینسیٹیو بی۔ کہ مات پت دلا میارا کہ متی جنین ءَ زیادہ لائف ٹائم دیگا اور جنک کے الگ نیچری بی۔ آ ہمیں آ وتی تو کو تی مات ءَ را گندی۔ آ سیر کا ہما لائف گوازینگا بی جو یہ ماتا اسٹرگل کتا، یہ ایکسپیرینس گندگا رندا یہ فیل بی منی مات بالکل۔ آ جب مات بنی، آئی را معلوم بی، اگر آ باشعور جنین ہے، آئی را معلوم بی کہ منی ماتا منی واسطہ چی چی کتا۔ تو یعنی کہ من اے پاساں جنگا یا منی ماتا بھی منی واسطہ پاس جتا، تو ماتے شاید زیادہ ہمیں برا قریب بی۔ لیکن ہمشی جنک زیادہ پتے زیادہ چیز نزدیک بینتے۔ اور یہ حقیقت ہے، اولاد چونا چاہے جنکے چک بی بی، بچکے چک بی بی، سیرا پد آیاں وتی ذمہ واری کہ آیاں رسنتے، آیاں احساس بی مئے مات پتانی سرا چکا ذمہ داری مئے بیتا، اور مارا چو رودینتا مزن کتگے، مئے پرورش چون کنگ بیتا، تربیت حصہ۔ کدی کدی مالکا بس چیلنجنگ نہ لگی، ما وتی حساب اگر گپ بکنی، تو منی پرسنلی اوپینین ہے کہ منا بس چیلنجنگ لگی، یعنی منی ماتا پتا منی تربیت انچو کتا، پرورش کتا، آیا ما شریں ماتے جوڑ بیت کت کناں انا، منی ہما حسابا پرورش ما وتی چکانی کت کناں انا، آ تربیت من آیانا دات کت کناں انا، یعنی باز مزنیں چیلنجے جا کئیت۔ اے چیلنج پدے چون سالو بیت کن؟ اگر تو وتی ماتے پہ مات بنے، چے کہ من پیسرا یک روچے گو کہ مئے ماتا نا دو ایج دیتگاں۔ شریں آ وقت بھی دیتا، اے وقت بھی دیتا، اور ما بھی، ما وتی ماتے وقت بھی دیتا اور اے وقت بھی دیتا۔ تو اگر تو شریں ماتے بنگ لوٹے، وتی ماتے پیمیں ماتے بن۔ لیکن اگر تو نارملی انچو بیکاری ماتے بنگ لوٹے، تو اے دور، بیکاری مات بچار۔ اے دور ماتے بن بچار، چکانی ما انڈرسٹینڈنگ بے خراب نہیں۔ بلے چکانا ثابت بکن کہ من شمے مات پتا اور من شمے فی الحال من شمے جو استی تربیت کنگا یاں، منی ذمہ داری ہے شمے پروٹیکشن، منی ذمہ داری ہے شمے لائف۔ اچھا، اماں بھی یک کشا ہمے گوشی، گوشی چکا را ہما مثال دینتے نا کہ سورے نوالا بدے بلے چما پیشدار شیرے کہ اب بسمجھی اور حقیقتا مالکا لٹرلی ما سمجھتے کہ بھی انچو مطلب مارا کسانی ءَ چہ من ءَ یاد نہیں یا اماں ءَ یا ابے ءَ یا براتان نیمگا یا گواران نیمگا چہ کدی بھی من لٹ نہ وارتا ہو۔ لیکن ما جب یک حرکتے کنگا بیتگی، جیسے مہمان اتکگا، ما نشتی کوئی انچی گپے کتی تو اماں ءَ مارا صرف چارتا چمسور داتا، ما سمجھتے کہ پادائیگی، مطلب ادا نندگی نہیں، ما کچھ غلط کتے۔ مطلب چمے اشارے ءَ چہ ہی فوراً سمجھتگی۔ انگے چک چمے اشارہ دور، مات گوشگے بھی کوئی فرق نہ۔ فرق نہیں۔ اور انی انچو کہ مات چکے کر ترسگیں۔ کائنات پیسرا انچو بیتگ نا، جو مئے مات بیتگاں تو ما جو دیتگاں، اکثر جنین منی ہبرا نہ مناں، بارے چیا نہ مناں، حالانکہ اے یک عامیں ہبرے۔ تو من جب کسان بیتگاں، من وتی لوگا وتی پتے مستری دیتا۔ ہاں، بالکل۔ انی من وتی براتانی مستری گندگاں وتی لوگا۔ تو بچا اللہ پاکا ہر چیرا وتی وتی صلاحیت داتا۔ جنین را صلاحیت ملتا ٹیچنگ کے۔ مطلب بہترین استاد جنین۔ بے شک۔ وتی چکانی۔ لیکن مردین ءَ صلاحیت ملتا آیانا دنیا ءِ گما، مطلب آیانا الگ ایر کنگے دنیا ءَ چے، کمو آیانا شیلٹر دیگے۔ پروٹیکشن دیگے، محافظ، ہاں، بیسیکلی۔ تو مردین محافظی، آئی ءَ صلاحیت ملتا محافظ بیگے، مارا را صلاحیت ملتا ٹیچنگ کنگے۔ بچا اللہ پاکا دنیا ءِ نظام تربیت و پرورش و۔ مئے بیلنس ادا درم برم ہمے برا بیتا کہ ما جو استی جنین نا، ما باز دیما روگے چکرا باز پشتا روگئی۔ ما آ صلاحیت ءَ زیرگے کوشش کنگے جو مردین فطرت توکا مانی، جو مئے فطرت نہیں۔ گڑا اشیاں چی چی بیگے، مئے جو وتی صلاحیت ہے نا، اشیاں چی ما دیر روگے۔ مئے جو جنینی صلاحیت ہے، جو اللہ تعالیٰ قدرتی مئے نیچر توکا مان کتگا۔ اور مردین چیا کہ مئے دستا ہولڈ دیگے، سجی چیزاں مئے دستا دیگے، گڑا آ کجا نہ کجا صرف اور صرف کارے توکا لگ گئے، مزدوری، محنت۔ مرچی من آئے گئے تاں، ما اکثر گوشی کہ مارا را حقوق نہ ملنا، مارا را حقوق نہ ملنا، فلاں، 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 فلاں۔ تو مرچی ما آئے گئے تاں ما سجی مزدوراں گندگا اتاں، تو اے مزدور پتہ کجے گا، اے کراچی انچی ڈنے مزدوراں، جو صرف وتی فیملی را سپورٹ کنگے واسطہ اے رایا وپساں، روڈانی سرا وپساں، اور سجینانی تعداد مردین، مطلب مردین۔ جو وت وتی زندگی ءَ داؤ پہ لگائینگا یا وت وتی زندگی ءَ ایک مشکل توکا مان کنگے، صرف وتی جنین و چکانا شریں زندگی دیگے واسطہ، نان نفقہ دیگے واسطہ۔ تو مردینانی تو اے، اچھا، اے چیز مئے توکا پد، اے طاقت مئے توکا نیستی، بازی طاقت مئے توکا نیستی، بازی طاقت آئین توکا نیستی۔ تو اللہ بیلنس ایر کتا۔ تو ہمے بھی کہ مات را مات بنگ لوٹی، تربیت کنگ لوٹی، بے شک اے استادی مات، لیکن آئی ءِ جو استی سرپرستی پت ءَ را بدے۔ پت ءِ کرا چیر مدے کہ چک کجا روگے، کجا نہ روگے، چے غلطی کت کہ مات ءَ اکثر ہمے بھی کھلنایک فلم چارتا۔ حقیقت ہے، یہ کسانی کسانی جو سے ابراں جو باز باریکی سر اگر ما بچاریں تو باز معنی دار ایک چکے پرورش واسطہ۔ جی۔ پتا چہ چیر دے، پدا یک مزنیں مسئلہ بنی، گڑا مردم مات بھی پدا ہینڈل کت نہ کائیں۔ مات بالکل بھی ہینڈل کت نہ کائیں۔ چونکہ پت علم ہی نہیں، گڑا چون ہینڈل کنتے۔ پتے جو استے نیچر توکا کھڑک سنگھ ہو، کھڑک سنگھ والا کھڑک پنی نا۔ مات مطلب باز سافٹی، جنین اللہ پاک باز باز سافٹ بنائینتا۔ سافٹ بنائینتا۔ اچھا، جنین ہمیکا نازک بھی، ہمیکا جنین لگی۔ جنین ہمیکا تگڑا بھی نا، گوشی کہ من مردینانی یا کنا، ای کنا، کنا، اکثر وتی یا وتی باڈی لینگویج بھی بدلی کا۔ سر، انچو گوشگ نبی، وجود زن سہ تصویر کائنات میں رنگ۔ یک جنیں آدم جو نزاکت ہے اور آئی خوبصورتی ہے، آئی سافٹنس ہے، آئی اٹریکشن ہے۔ ہما آئی اٹریکشن۔ جب تو یہ اٹریکشن ختم کنے، یہ چیزاں وتی توکا چے مائنس کنے، تی توکا چے پشت کپی، تی جندے جینڈر جو یہ قدرت ہے، یہ فطرت ہے، اسے سرا تی چینج نے اتکت۔ اچھا، میں اے فطرتاں چی مارا را اندازہ نے کہ مرچی ما ای دورے توکا، ای باندا ای دورے توکا میں چک بیاں۔ چک بیاں۔ اور ما آیانا برداشت کت نہ کنی پدا۔ حقیقت۔ جو ما مرچی مارا را مئے مات پت برداشت نہ کنگے، مئے پہ میں سوچاں نا، اگر ما ٹین ایجی، اگر ما 18 سالگی، 19 سالگی، تو مئے پہ میں سوچاں مرچی مئے مات پت برداشت نہ کنگے، باندا ہمے سوچاں ما وتی چکانی برداشت نہ کنی۔ حقیقت۔ چونکہ ایک ایجی کہ تو انسان را پتہ چلی کہ غلطی سوچی نا۔ تو مطلب ہمشی کہ مارا را اور ما برابری کسی کت نہ کنی۔ اللہ پاکا ہر چیز، اچھا، کائنات مزہ ابری بگشاں، اللہ پاکا کسی را برابر نہ بنائیں تا کسی را۔ حقیقت ہے۔ تئی فنگر پرنٹس الگ۔ ہرچ دنیا، ہرچ مردم فنگر پرنٹس الگ، دنیا ہرچ مردم یک دنیا چی الگ ہی، مطلب یونیک ہے۔ من نہ تئی برابر آں، نہ یک مردینی برابر، من یونیک آں۔ من اللہ منی پیم بنائینتا۔ گڑا اللہ تو ہمیں تو گوشی کہ منی قدرت ءَ بچار کہ من یعنی ہر فرد مختلف کتا اور مختلف صلاحیت داتا۔ چے زبردست آئے نا خدائے قدرت۔ اچھا، دا کالر ودار کنگا فاروق۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چون منی بانکیں گواراں، وش شما شری وش بیتگی؟ الحمدللہ برات ما وش، شما جوڑ وش؟ شکر الحمدللہ، اللہ شمارا وش کن۔ ما وش ءَ چارگ ءَ، مارا باز سرپدی آیگ ءَ ایں۔ منتوار میں بانکیں گواراں۔ منتوار فاروق، مروچی ما گپ کنگ ءَ مختلف فیسز آنی حوالہ زندگی ءَ، چاہے کسانی، پدا رند مردم مزن بی بی، پدا بڑھاپہ ءَ کماش کہ جوڑ بیتے۔ ترا کجام فیس ءَ کہ خوبصورت لگی تو گوشے اے زندگی ءِ فیس یا اے زندگی ءِ کہ ہستے حصہ باز وش انت؟ یا گڑا۔ جی، باز وشیں گپے جنگ ءَ، لیکن ماس انچیں چیزے پچے قبلہ ایں۔ ماس بہ بی، پس بہ بی، ساگیانی قبلہ ایں۔ زاگ باید کہ ایشانی گونا انچو پہ کن، انچو ناراض مہ باں۔ باز ماس انچوشیں جیسا کہ زاگ ءِ گونا گون ایں، اے زاگ اے وڑ نہ کاں، نہ کاں، پشتا باریں چونیں کار کنگ ءَ۔ پدا ہمے زاگ خراب بیت، کماش بہ بی، اے خراب ایں، ایشی نام بدنام۔ سادی ما جہد پہ کناں، اے وڑ مہ کناں۔ بالکل راست ہے۔ جی، منت واراں شمئے باز باز، شما باز ہمرا سرپدی دیگا ہے۔ فاروق، تو ہمرا بگو تئی سہب چون گوستہ، تو انینی پاد اتکگے وابن چی، منی کرا تو ناشتہ نہ کتنگا۔ ناشتہ ہمیشہ انو کرتا، چون کناں۔ انی کرتا۔ گرماگیں روچ۔ انگا تو چو نڈال نڈالے۔ واجہ پنجگور ءَ سہب ءَ مالا بیتے، شما انی پاد اتکگے تا؟ جی، ہم چون کناں، مرچی جمعہ ءَ پدا چھٹی ہے نا۔ اچھا، چھٹی ءِ روچ شما انجوائے کنگا ہے۔ مئے واسطہ باز باز دعا بکن جمعہ نمازا۔ جی ہاں۔ باز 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 منتوار واجہ مارا کال کنگ ءِ ہاترا۔ اور ما سرپد بیتگاں کراچی والا لیٹ وپسند، لیٹ پاد کایاں۔ اناں مرچی دگہ سجی جگہ انچو بیگی ہو۔ ہاں، انچو شے۔ ویسے مالکہ ناشتہ نام گیت قسمے من ابھی نام ناشتہ نہ کتا، مالکہ چے ناشتہ وارینے؟ مرچی ما وارینگے، من نہ وارینگے ہو۔ تو ما بیال مکنے۔ مرچی ما وارینگے، مرچی ما وارینگی، ما۔ ما وارینے، ٹھیک ہے، ما دوئی اور وارینے۔ جی، کائنات؟ نوڈلز؟ نا، میگی پیزا۔ میگی پیزا۔ پیزا میگی، میگی پیزا۔ دوناں چی یکی نام ہے، ما کمو میگی ہے نا، مرچی نوکی میگی شکل پیزا، دے گے میگی کوشش کنی۔ پیزا۔ لیکن گلیں چاروکاں ما ہمے ہبرا بحث بارے وش بنی نا۔ نی من نظر میں ادا کلوز بچار، ادا کلوز بچار، من یک جگہ چارگیاں۔ صحیح، ہر جگہ بچار۔ ہر جگہ تی دل گوشی۔ ادا چارو بھی ترا سوئچ کنا، ادا چارو بھی سوئچ کنا۔ اے اکثر جو ہے نا کیمرہ مسئلہ بھی ہو، اینگلز، اور مالکہ منی یالا پدا وتی کسانی جھولا یاد پیدا کہ منی پیما من بھی جب ریوالونگ چیئر من نندا نا تو من انچو گول گول ترینانی۔ اچھا، چو مزہ اتکا؟ شکو سک وشے اندے۔ وش نبی منا را۔ منا دوست بی، سٹل منا سک دوست بی۔ ما انچو ترسی شکوانی کرا، نی منی کلا ما کپ گئے چے کسانی انچی منا کپ گئے کرا بھی ترستا۔ من باز پر تتکگا نا، من کپتگا باز خراب۔ تو آ ذہنا نشتا۔ تو شکو من انی دوست نبی۔ انی منا سک دوست بی، بلے ہمائیں کہ منی دست آپریٹ بیتا، منی لوگ والا منا نیلا شکو سوار باز شر کنے تو دست پروش نی، بارے کجام کجام گردن مردنا پروشے تو چیکارا کئے کائنات؟ استغفار بھلی، لیکن خیر وش بیتا کسانی ہے۔ اے چیز کم از کم مالکہ وتی انجوائے کتا کہ شکو انجوائے کتا کہ انی انجوائے کت نہ کن۔ اے شکو چپی لیب جو موتی کمپانا کتگی۔ اچھا، بازے لیب بچار ما وتی کسانی کتگی، انی کے چک چو محروم ای لیب من اللہ بالکل۔ ترا یاد ہے ما کوکنگ شو چارتگا؟ ہاں۔ ما کوکنگ شو چارتگا، ما وتی لوگے سجے آرت نہیں، سجے برباد کت کنی۔ منی کل دیما کیمرہ اور ما ادا ورگ گراتگیاں اور ورگ چیز صرف آرت تا نا۔ اور منی کل انچ انچ کہ تانوک بیلڑ بھی بیتگا۔ تو ما باقاعدہ کیمرہ دیما گوشتا کہ ایشی چوش بکنے، ایشی چوش بدارے، ایشی چوش بدارے۔ ہمے واسطہ ہی مالکہ مروچی بعد اگر کوکنگ کرتے نا، باز بخوبی، اچھا، ما اڑا، ما کیمرہ نیمگا چارا تو ماڑا دا کالر ہی ہستے، کالر زورا۔ مسعود نغمہ ہمراہ داری، السلام علیکم۔ سوری مسعود، شما پدا کال کت کنے تا مارا ببخشے کہ شما کال جستے لائن سرے، بلے ما مالکہ ہبر اش کنگا تا کہ انچو ما گوش گیا، مالکہ یہ ہبر نا کچن شو نا، اگر ما کچن دھیان دے گا بیانا، گڑا منی تب دھیان توجہ ہبر نیمگا نبی۔ ما ہبر باز کم کت کنا آ دورانا، لیکن چونکہ مالکہ ماشاءاللہ باز ٹیلنٹڈ ہے، فوری طور پر مالکہ باز ابرو ہے۔ ما ہبر باز کنا۔ لیکن شرے چیزے۔ ہبر کنگ باز شریں چیزے۔ اے یک وقتے بیت ما ہبر نہ کتگ زیادہ، لیکن مرچاں یک وقتے نا من ہبر کنگ، بلے ہمایانی گوما جو من وش بی آیانی گوما ہبر کنگ۔ ہرچی منا بازی محفل ما باز خاموش ما کائنات، تو چش یقین بیتے۔ نہ کن۔ چش بیتے۔ منی جند پرسنلی اگر ما وتی پیسرگی لائف ءَ چارا تو ما باز خاموش اور ایک دم الگ تلگ طبیعت جنک جو ہچ نہ گوشی، کسی گوما ہبر نہ کن، چی بیتگا۔ وشا اگا پد یک چینجے اتکا کہ مطلب گپ کنگ سکتا، جو ما حقیقی طور پر بگوشاں۔ بالکل۔ ہبر کنگ اتکا، پد مختلف فیلڈ گوں مردماں گوں ملے، پد گیش انفارمیشن اصل رسی۔ تئی فیلڈ، تئی ہوسٹنگ جو فیلڈ ہے، اے ہر فیلڈ ایک ما ہمگرنچ۔ ہمگرنچ ہے، تو حقیقت۔ ہمیں ابرا تئی تو کا کانفیڈنس لیول اور ترا ہر قسم ہبر کنی ہے ماشاءاللہ سے نا صلاحیت اتکا۔ اور ویسے تو ما ہرچ اگر آفس ءَ بھی کارے تو یکے جگہ کارے، یکے کرسی ءَ نشتگی، یکے کرسی ءَ چپتا پاد کے، بلے ادا تو یکے کرسی ءَ نشتگی، بلکہ بازی مردمانی مختلف مائنڈ نا مردم ملی اور آئینی سوچ ءَ زانتے، مردم زانتے کہ دنیا ءِ اصل حقیقت چی بہگ۔ اچھا مالکہ، ما کسانی لیبانی ہبر کنگے تے، ترا کجام کجام لیب چہ انی یاد بھی کایا، ما انگا لیب کنا لوگا تی فیملی کو۔ من باز مزنیں ایج ءَ بھی لیب کتا، من کالج ایج ءَ بھی، اچھا کالج ءَ من چو بیتگاں، پہلا کسانی ہبر کنیں۔ کسانی چپی۔ چپی، چپی۔ چم چم۔ اور ساد لیب۔ کوکو، کینگ، کوکو، من انچو کوکو لیب نہ کتا، ما سک لیب کتا۔ مطلب کوکو نہ، مکسد من بجنے، من بجنے، من پدا من، اچھا، من کپتگاں۔ ہاں۔ چیا کہ من ترا گوں من کپتگاں باز کسانی تو من تچگے، من تچگ دوست چیر ٹپک کائی چو وش بیتا، چیر ٹپتگی یکی دو بیایا۔ آ تو انچو مطلب ترا چو، اچھا کسانی تی الگ لیب ہے، یک منی جو فیلنگز بیتگا من انی نیستی۔ کسانی من بیتگا نا، منا الگ یک محسوس بیتا، منا مزہ اتکا باز۔ اے لیب ختم نہ بی، مبی، اے شپ ختم مبی، انچو، انچو یک ابری دی بیتگا کسانی نا۔ چوک انچو شی فیل کنا۔ انچو ہی فیل کنا۔ اور انی میں شاید جسم توکا یک ٹہراؤے اتکا، یک ما دمبوری جلدی چے کہ ایج انی انچ کی ننو آئیں تو بچا ماشاءاللہ ہم اکر تچا آئیں۔ کدی کدی نا مائے موڈ بھی ما مطلب رویں چھتا۔ کزنس کایاں یا وت گوار بیاں، گڑا ما بنائینی ہمے چپی چپی بنائینی۔ چپی۔ اور ما لیب کنیں کدی کدی۔ ہاں، روپ جمپنگ منی فیورٹ بیتا، سب سور آبی گلابی ساد گون بیتا، جو وش بیتا۔ منا بلے باز ترستا ہو۔ ترستا؟ منا سک دوست بیتا۔ اور انگا تک کدی کدی ٹائم رسی گڑا ما سب سور آبی گلابی بھی لیب کنیں، کئے چنچو جمپ کت کنتے۔ کئے چکا دیر تک ایشی ءَ جوسے کنٹینیو داشت کت۔ منا را ہمے ترستا کہ ساد منی پاد ءَ ماڑی نی۔ اے ما باز ترسوکی جنکی بیتگاں ہو۔ ما انا، ما اے معاملے باز آ بیتگیں، ایکٹیو بیتگیں۔ اچھا، دگہ گیم بیتگا لوگ توکا ما لیب کتگی، مطلب، پیسرا بیتا کہ لوگا ای ما چکا گوڑی باز زیادہ لڈو، مرچا ما موبائل سر آتکاں، ہما ای زیادہ برباد ہی۔ منا دوست نہ بی۔ منا بھی دوست نہ بی واقعی میں۔ انگت تک نا۔ اچھا، ایشی توکا لڈو توکا زیادہ بھی سانپ سیڑھی۔ ہاں، جلدی ختم بھی۔ جلدی شروع بھی، آ والا ٹینشن دا۔ اچھا، لائٹ شتگا نا پیشا ما براتگوار نشتگے، نام چیز جگہ جانور لیب کتا۔ چور پولیس لیب کتا۔ تو وش بیتا۔ آؤ، یکی ہمی چی لڑی کوا اڑا۔ یار کسانی سک وش بیتا۔ میں ہما 80s 90s والا یعنی نا کسانی باز وش منا بیتا۔ ویسے اے منا کسانی انچی جو مزنی ایجی نا، جو منی کالج ایجی، اے منا سک دوست بیتا۔ اچھا، چے ریزن چے بیتا؟ ایشی توکا یکی تو منا سمجھ اتکا کالج توکا، کالج توکا یک الگ نامے بیتا منی، انچو کالج توکا وانگا چو شر نہ بیتگا، بلے من اسٹیجانی سرا ٹیبلو، تو منا بگو ہرچ قسم پرفارمنس، اسپیچ وغیرہ؟ اسپیچ انا، کدی بھی انا۔ اسپیچ تو بالکل، گانا لکھتا۔ من گانا لکھتا، پدا گانا جتا۔ اچھا۔ نا، او، یک وت، وتی وت لکھتا۔ آ ٹائم مطلب من شاعری بھی لکھتا، من گانا بھی لکھتا۔ منی یک براتے، آئیے دستا پیانو بیتا اور من آئیے بھی گانا لکھتا۔ باز شر ویسے چی مطلب کچھ چیزی گوشے گئی۔ مطلب نا، وتی لوگا نشتگی۔ Don't worry. بلے اے ٹیلنٹ بیتگا، کالج توکا انچو بیتا نا ملی کہ وتی گپ سر نہ کندنگے۔ سیریسلی کدی کدی بیلا میں ماشاءاللہ مرجان عظیم جیسے بچہ کچھ نہ کچھ انچی گوشی جو من کندگ در کہتے ہو۔ آ منا رہی گوشگی۔ پرواہ نہیں۔ اچھا گوڑا، تو ماشاءاللہ ملٹی ٹیلنٹڈ بیتگے۔ ہاں، شاید۔ ہاں، شاید۔ اچھا، مالکہ بلوچ تک کے سفر، مالکہ سکندر بلوچ تک کے سفر چون طے کتا؟ اسٹارٹ انیشیل زرتا، یقیناً وش چے۔ آئی چے پد دیمے سفر آسان بیتا۔ مردم گندن اسکرین آئینی خیالا بس ایزی ہے۔ بیا میڈیا تئی واسطہ ودارے گے اور باز جلدی جلدی کار رسی اور اے رند تو پیک لیول سر رسی۔ یک نام جوڑ کنگا چکا محنت کتا۔ بالکل۔ یکی تو منا را پتہ نہ بیتا کہ من ہوسٹنگ آں یا اے ڈرامہ یا منا ہچ بھی پتہ نہ بیتا۔ منی نصیب انچو بیتا کہ ما آ ٹیم جاب کنگا بیتگاں، پہلا بھی وشاں چی پیسرا بھی جاب کنگا بیتا، وشاں ما اتکا بھی جاب واسطہ اتکا۔ اچھا۔ تو اچانک ہوسٹنگ یا آڈیشن بہ گئے، منا پتہ نہیں، منی آڈیشن سو سر قادر آ، ما باز خراب دا، من ہمیں امرا ہمیشہ گوشاں، لیکن من سلیکٹ بیتا۔ ادان چی یک سفرے اسٹارٹ بیت کہ من ہوسٹنگ کت کناں، مطلب ایشان چی بعد منا پتہ چلت۔ منی کرا کالر استا نہیں، ہاں، کالر استا تھا، بلے شو عبداللہ شما ہمارا پدا کال کت کنے، شما کال اتکگے تھا، بلے لائن مسئلہ ہستی کہ کال ڈراپ بہ گئے۔ جی مالکہ۔ اچھا، ایشیان چی رند جو چیز دیما آیان بیتا، منا زیران بیتگاں چی کہ منی مالکہ اے سفر منی حالا باز کم دیما لمبا روتی، دا کسانی اوشتی وادت کا۔ چون اے؟ اوشتی پد ما شمارا بنانک سکارینی پیزا، میگی۔ تو گڑا مئے گوما بہ بیتا کہ جاگہ مروے مروچی مالکہ مارا پیزا میگی واری۔ مالکہ نا دوئینوں کے۔